بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىدىن سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدا بىز ئابباسىيلارنىڭكى خەلىپىلىرىدىن ئەل قادىر بىللا دېگەن خەلىپىنىڭكى ھاياتى بىلەن تونۇشۇپ چىقىۋاتقان. دەرسىمىز شۇ قادىر بىللاغا مۇناسىۋەتلىك مەزمۇنلاردا توختىغان ئىدۇق. بۇ دەۋردە توققۇز پادىشاھنىڭكى ئارقىمۇ ئارقىدىن ئۆلۈشى، ۋاپاتى ھەققىدە. 387-يىلى بولغان ۋاقتىدا سۇلتان فەخرۇددەۋلە ئۆلدى. بۇ دەيلەمىيلىكلەرنىڭ، يەنى بۇۋەيھىيلار جەمەتىنىڭكى بىر پادىشاھلىرى مەشھۇر. بۇنىڭ ئوغلىغا، نېمە، بۇنىڭ ئورنىغا ئوغلى رۇستەم رەي ۋە رەينىڭ ئەتراپىدىكى يېزا قىشلاقلارغا بۇ سۇلتان بولدى. يېشى شۇ ۋاقتىدا 4 ياش. بۇنى قادىر بىللا مەجدۇددەۋلە دېگەن ئوتۇغات نامىنى بەردى. ئىمامۇ زەھەبى رەھمەتۇللاھى ئەلەيھ بۇ ھەقتە گەپ قىلىپ، دۇنيانىڭ ئاجايىبات ۋە غارايىباتلىرى قاتارىدا توققۇز پادىشاھنىڭكى ئارقىمۇ ئارقا 2 يىل جەريانىدا 87-يىلدىن 388-يىلغىچە بولغان مۇشۇ 2 يىل ئىچىدە ئۆلۈپ تۈگىشى ئاجايىپ ئىشلاردىن ئىدى. ماۋارائەن نەھر پادىشاھى سامانىيلار سۇلتانى مەنسۇر ئىبنى نۇھ، رەي ۋە رەي ئەتراپىدىكى تاغ تۇرالارنىڭ پادىشاھى پەخرۇددەۋلە، مىسىر ھاكىمى ئۇبەيدىلا پادىشاھى ئەزىز. بۇ ھەقتە ئەبۇ مەنسۇر ئابدۇلمەلىك ئەس-سەئالىبى دېگەن شائىر مۇنداق دېگەن: قارىمامسەن ئەي ئىنسان، زامانىمىزدىكى مەشھۇر پادىشاھلار 2 يىلدىن بېرى ئۆلۈم بۇلارنى يوقاتتى ئەمەسمۇ؟ ئۆلۈم بۇلارنى كاكىراتتى ئەمەسمۇ؟ دەپ. نۇھ ئىبنى مەنسۇر بۇنىمۇ ھالاك ئەتتى. ھەسرەت، نادامەت ئىچىدە قوۋغىلىرى بۇنى ئۆز ئىچىگە ئېلىپ، يەر قوينىغا ئالدى. ئەي تەلەيسىز مەنسۇر، سەرخەستىكى كۈنلەردە پادىشاھلىقىڭ يوقىلىپ، سەندىن كەتتى مانا. بۇنىڭ ئەتراپىدىكى ئادەملەر توزۇپ كەتتى. بۇنىڭ كۆزى ئويۇلدى. ئۇ بىر قارىغۇ ئەمىر بولاپ قالدى. بۇنى پۈتۈن مۇسىبەتلەر قاپلىغان. مىسىرنىڭ ھاكىمىغا كەلسەك، ئۇمۇ ئۆز يولىغا ماڭدى. تاغ تۇرانىڭ پادىشاھى، يەنى بۇ ئىران تەرەپتىكى بىر قىسىم رايونلار بار، بۇ يەنى تاغ تۇرا، جىبال دەپ ئاتايدۇ. بۇنىمۇ قەبرىلەر يوقاتتى. جورجاننىڭ ۋالىيسىغا كەلسەك، ھەسرەت نادامەتتە ئېگىز بىر چوققىدىكى نىشان بۇنى نىشانلىدى، دەيدۇ. خاۋارىزمشاھ، ئۇنىڭ نېمەتلىرى ئاجايىپ مول بولغان. بىراق بۇنىڭغىمۇ تالىيسىز شۇم بىر كۈن قاپلىدى. بۇ زېمىندا ئاجايىپ يۈكسەلگەن. بۇ شۇنداق ھەددىدىن ئېشىپ ئەزۋەيلىگەن ئىدى. بۇنىمۇ دۇنيا ھادىسىلىرى گۈممىدە يەرگە ئاتتى. بوستنىڭ پادىشاھىغا كەلسەك، بۇ ئاجايىپ كاتتا شىر ئىدى، دەيدۇ. بۇنىڭ ئالقانلىرى، يەنى مەگەنلىرى مەشرىق تەرەپكە ئاچقۇچ ئىدى. دېمەكچى بولغىنى، بۇنىڭمۇ ناھايىتى كۈچلۈك بىر يولۋاس كەبى پادىشاھ ئىدى دېمەكچى. بۇنىمۇ زاماننىڭ تۇتقاقلىرى ئۇنىمۇ يەرگە يىقىتىپ، ئۇنىڭمۇ كانىيىدىن ئالدى. ئۇنى بۇ كۈچى توسۇپ قالالمىدى. تەقدىرگە بۇمۇ بويسۇندى. شېغىل-تاش كەبى كۆپەيگەن ئەسكەرلەر، پۈتۈن دالىلار، چۆل-باياۋانلار بۇ ئەسكەرلەر بىلەن تولغان ئىدى. سەمسەمۇددەۋلە بۇۋەيھىگىمۇ بۇ كۈنلا كەلدى. مانا بۇ ئېغىر مۇسىبەت ئۇنىمۇ تارتىپ ئەكەتتى. جوزجان ۋالىيسىمۇ بۇنىمۇ تېشىپ ئۆتۈپ، ھاياتلىق بىلەن قارشىلاشتىيۇ، ئەمما كۆزلىرى يۇقىرىغا چەكچەيگەن ھالەتتە ئۆلۈم بۇنىمۇ يوقاتتى. دېمەكچى بولغىنى ئەمدى مۇشۇ يەردە مۇشۇ توققۇز پادىشاھ 2 يىلنىڭ ئىچىدە بۇ شەرقتىكى ئەڭ بۈيۈك پادىشاھلار، ئەڭ چوڭ، ئادەملىرى ناھايىتى ئاباد، شەھەرلىرى ناھايىتى كەڭ، ئۇنىڭ ئۈستىگە پۈتۈن دۇنيانىڭ كۆزى شۇ پەيتلەردە. تېخى ۋاقتىدا ھازىرقى ياۋروپا ئەللىرىدىكى بىر قىسىم دۆلەتلەر تېخى مەيدانغا كەلمىگەن بىر دەۋرلەر، شۇ زامانلاردا بولاۋاتقان ئىشلار. دېمەك، مۇشۇ پادىشاھلارنىڭمۇ بىرلا ۋاقىتلا 2 يىل ئىچىدە ئارقىمۇ ئارقىدىن كەتكەنلىكىنى مىسال قىلىش ئارقىلىق، يەنى ئىبرەت ئېلىشنى ئىمام زەھەبى رەھمەتۇللا ئەلەيھ بىزگە تاپشۇرماقچى بۇ سۆزى ئارقىلىق. ئىمام زەھەبى يەنە شۇنداق دەيدۇ: ئەزىز مىسىرنىڭ پادىشاھى، 386-يىلى ئۆلگەن. ئۇنىڭغا، دادىسىغا ئەينى ۋاقتىدا بولۇپ باقمىغان تېخى بىر قىسىم شەھەرلەر بۇنىڭ دەۋرىدە فەتھى قىلىنغان. ھىمس، ھۇما، ھەلەب، ھازىرقى سۈرىيەدە بۇ زېمىنلار، بۇنى قوشۇۋالغان. ھەتتا مۇشۇ يەمەن، ئىراقنىڭ مەۋسىللىدە، يەنى بۇ باغدادقا يېقىن ئەتراپلىرىدا بۇ، شۇ جايلىدىمۇ بۇنىڭ نامىدا خۇتبە ئوقۇلغان. بۇنىڭ ئىسمى شۇ دەۋردىكى پۇللارغا، بايراقلارغا قويۇلغان ۋە يېزىلغان. بۇنىڭ كەينىدىن ئوغلى مەنسۇر ھاكىمىيەت بېشىغا چىقتى. بۇنى ھاكىم بىئەمرىللا نامى بىلەن ئاتىغان. خوش. ئەمدى 390-يىلى بولغان ۋاقتىدا سىجىستاندا ناھايىتى چوڭ بىر ئالتۇن كان پەيدا بولۇپ، توپىنى شۇنداقلام تاسقىسىلا قىزىل ئالتۇن چىقاتتىكەن-دە. شۇنداق مولچىلىق ئەمدى. ھىجرىيە 393-يىلى بولغان ۋاقتىدا دەمىشق ۋالىسى ئەسۋەدۇل ھاكىمى بىر مەغرىبلىكنى، مەغرىبلىك ئادەمنى شۇ ۋاقىتتا ئەمدى، ئۇ ۋاقىتتا ھازىرقىدەك دۆلەت چېگرالىرى يوق. قانداق بىر ئادەم ئاشۇنىڭدا بىر مەلۇم دەرىجىدە ئىقتىدارلىق بولسا، شۇنى، سەن ئۇنى يا مەغرىبلىككەنسە، ياكى تۈركىستانلىقكەنسە، ياكى پارسكەنسە دېمەي، ئەمەل مەنسەپ بېرىۋېرىدىغان گەپ ئۇ پەيتلەردە. ۋە بۇ ئادەمنى بۇيرۇپتۇ-دە، بۇنى بىر ئېشەككە مىندۈرۈپ، سازايى قىلدۇرۇپ، مانا بۇ ئەبۇ بەكرى ئۆمەرنى ياخشى كۆرگەننىڭ جازاسى، دەپ سازايى قىلدۇرغان. ئاخىرى ئۇنىڭ بوينىنى كېسىپ، پىچاق، قىلىچ بىلەن كەسكەن. ئۇنى ئۆتتەرگەن ئادەمگە رەھىم قىلمىسۇن، ئۇستازى ھاكىمغىمۇ رەھىم قىلمىسۇن. يەنى دېمەك، بۇ يەردىكى بۇ مەغرىبلىك ئادەم سۈننىي. ھە، سۈننىي. ئەبۇ بەكرى ئۆمەرنى ياخشى كۆرىمەن دەيدىغان بىر مۇجاھىد بۇ. بۇنى ئۆزىنىڭ ۋىجدانى، ئىمانىنىڭ قۇربانى، شېھىدى بولۇپ كەتتى دېمەكچى بۇ. چۈنكى بۇ دەمىشقمۇ شۇ پەيتلەردە ھاكىم بىئەمرىللانىڭكى قولىدا، شۇلارنىڭ باشقۇرۇشىدا. دېمەك، دۆلەت رافىزىيلارنىڭ قولىغا ئۆتۈپ كەتكەن ئىسلام دۇنياسىنىڭكى كۆپ قىسىم رايونلىرى. ھىجرىيە 394-يىلى بولغان ۋاقتىدا بۇھائۇددەۋلە شەرىپ ئابا ئەھمەد ھۈسەيىن ئىبنى مۇسا ئەل مەۋسەۋىگە قازى قۇزاتلىق، ھەج نازارىتى، دىۋانى مەزالىم، يەنى بۇمۇ شۇ سوتچىلىقنىڭكى بىر تۈرى. ئاندىن تالىبىللا ئۇيۇشمىسىنىڭكى باشلىقلىقىغا تەيىنلىدى. تالىبىللا ئۇيۇشمىسىنىڭ باشلىقلىقى، يەنى ئەبۇ تالىپ جەمەتى، ئەلى ئىبن ئەبۇ تالىپ، جەپەر ئىبن ئەبۇ تالىپ، مۇشۇلارنىڭ جەمەتى ئەمدى. مۇشۇلارنىڭكى پۈتۈن باش شەيخلىقىنى مۇشۇ ئادەم قىلىدۇ. ئاساسەن كۆپىنچە بۇ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى جەمەتىدىكىلەر ھەمدە ئۆزىنىڭكى نەسىبىگە بەك ئەھمىيەت بېرىپ كەلگەن، خېلى دەۋرگە قەدەر ھەمدە باشقۇرۇپ كەلگەن. ھازىرغا قەدەر شۇنداق، يەنى ئۇلار ھازىرغىچە بۇلارنىڭكى نەسىبى شۇ سەنەد ئارقىلىق ساقلانغان كۆپىنچىلىرىنىڭكى. بۇنى يالغاندىن داۋا قىلىدىغانلىرىمۇ ناھايىتى كۆپ، لېكىن بۇلار ھېلىقى نەسەبنى ساقلىيالمىغانلار. ھەقىقىي ئىسنادىي نەسەبنى ھازىرغىچە ساقلاپ كەلگەنلەر بار. سەنەدنى شۇ ھەزرىتى ئەلى ئىبن ئەبۇ تالىپقا ئاپىرالىسا، ھە، راست دەيمىز، بولمىسا، يالغان. شىرازدا بۇنىڭغا بۇ ئەھدىنامە يارلىق يېزىپ بەرگەن. لېكىن بۇ قازىلىق مەنسىپىدە ئولتۇرالمىدى. چۈنكى قادىر بىللا بۇنىڭغا رۇخسەت قىلمىغان. ئەمدى بۇھائۇددەۋلە بۇنى شىرازدا، ھازىرقى ئىراندا يېزىپ بەرگەندە، چۈنكى ئەبۇ ئەھمەد ھۈسەيىن ئىبن مۇسا مەۋسەۋى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىزى پاتىمە جەمەتىدىن بولسىمۇ، بۇلار پارس ئەللىرىدە ياشىغان ئەينى ۋاقتىدا. يەنى بۇھايلا، بۇۋەيھىلا بۇلارغا ناھايىتى كۆپ ئىلتىپاتلارنى كۆرسەتكەن. شۇڭلاشقا ئەمدى تالىبىنلارنىڭ ئۇيۇشمىسى قىلىپ، بۇنىڭغا ناھايىتى نۇرغۇن ئەمەللەرنى بېرىپ، يولغا سالغان بولسىمۇ، قازىلىق مەنسىپىنى بېرىشكە ئۇنىمىغان. قالغان مەنسەپلەرگە ماقۇل دېگەن بولۇشى مۇمكىن. ھىجرىيە 395-يىل بولغان ۋاقتىدا مىسىر ھاكىمى، ئەل ھاكىم بىئەمرىللا، مىسىردىكى ناھايىتى نۇرغۇن جامائەت ئەربابلىرىنى قارىغىلاپ ئۆلتۈردى. ھەتتا مەسچىتنىڭ دەرۋازىلىرىغا، كوچا-كويلارغا ساھابىلارنى تىللىغان خەت يارلىقلارنى يېزىپ چاپلاتتى، دەيدۇ. ھەتتا ئۆزىنىڭ مۇشۇ خىزمەتچىلىرىنى، دۆلەتتە ئەمەل تۇتقان ئەمەلدار، ئۇششاق-چۈششەك ھەممە كادىرلىرىنى ساھابىلارنى تىللاشقا بۇيرۇق چۈشۈردى. نەئۇزۇبىللا. 395-يىلى ھاكىم بىئەمرىللا ئىتلارنى ئۆلتۈرۈڭلار دەپ بۇيرۇق چۈشۈردى. ئۇنىڭ ئۈستىگە فۇقا دەيدىغان بىر ئىچىملىك باركەن-دە، ئاپىدىن ياسىلىدىغان. بۇنى ئىچمەڭلار. مەللۇخىيە دەيدىغان بىر ئۆسۈملۈك بار ئەمدى. بۇنى يېمەڭلار دەپ بىكار قىلىۋەتتى. ئاندىن پوستى يوق بېلىقنى يېمەڭلار دەپ چەكلىدى دەيدۇ. ھەتتا ئاشتا بېلىقنى ساتقان ئادەملەرنى كېيىن ئۆلتۈردى دەيدۇ. بۇ ھاكىم بىئەمرىللا پاتىمىلار ئىچىدىكى ساراڭ ھاكىم، ساراڭ پادىشاھ دەپ نام ئالغان شۇڭلاشقا. ھىجرىيە 396-يىل بولغان ۋاقتىدا كىشىلەرنى مىسىر، ئىككى ھەرەمەين، مەككە، مەدىنىلەردە ھاكىمنىڭ ئىسمى چىققان زامانلا ئورنىدىن قوپاشقا بۇيرۇدى. بازارلاردا بولسا دەرھال سەجدە قىلىش كېرەك. ھەتتا ئادەم سورۇنلىرىدا بولسىمۇ ھاكىم بىئەمرىللا دېگەن ئىسىم چىقىپ بولغۇچە يا ئورنىدىن تۇرسا ۋە ئورنىدىن تۇرۇپ دەرھال سەجدە قىلىسە دەپ يارلىق چۈشۈردى. بۇنى شۇ ۋاقتىدا ئىجرا قىلغانلار بار. ئىجرا قىلمىسا دەرھال ئۆلتۈرۈلىدۇ. دېمەك، بۇ ئۇ ۋاقتىدا ھاكىم بىئەمرىللانىڭكى ھاكىمىيەت يۈرگۈزگەن ئورنى ھازىرقى سۇدان، مىسىر، مەككە، مەدىنە، يەمەن، ھازىرقى سۈرىيە، ئىئوردانىيە، پەلەستىن، بەھرەين، مەسىلەن. ئاندىن ئىراقنىڭ بىر قىسمى مۇشۇ دىيارلار. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولغاي. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.